والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ صدق الله العظيم۔ وقال النبي صلى الله عليه وسلم: الموت تحفة المؤمن۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اچی آواز نال درود شریف پڑھو چا۔ الصلاة والسلام عليك يا رسول الله، وسلم عليك وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ نہایت ہی واجب الاحترام معزز سامعین و معزز حاضرین، اللہ تعالیٰ دی بارگاہ دعا کرݨا، رب العالمین ساݙے چاچا خدا بخش مرحوم دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ اللہ مرحوم کوں جنت الفردوس وچ اعلیٰ مکان عطا فرماوے۔ مرحوم دے ورثاء کوں صبر جمیل عطا فرماوے۔ ساݙی جماعت دے بہترین عالم دین، خطیب اہل سنت، سرمایہ اہل سنت، حضرت علامہ قاری رفیق احمد صاحب چشتی دامت برکاتہم العالیہ، او تشریف فرما ہن۔ انشاءاللہ انہاں دا خطاب سݨسو، دل خوش تھی پوسی۔ مومن دے سامݨے جݙاں ذکر کیتا ونڄے نا، إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا۔ مومن دے سامݨے جݙاں ذکر کیتا ونڄے، مومن دا دل خوش تھیندے۔ اچا ٻولو چا۔ پہلی مرتبہ آوݨ والا خطیب وی اسٹیج تے آندے، اے تاں نہ آکھے کہ میں کوئی قبرستان وچ ڳیا ٻیٹھاں، بندے ٻلیندے نہ۔ اللہ پاک نے تہاکوں جیڑھی زبان ݙتی ہے ٻولݨ دی خاطر وچ، مندے کڈھیندے، نی شرماندے، چغلی کریندے، تاں تہاݙی زبان چلدی ہے، ول وی نی شرماندے۔ گانا ڳاوݨ توں نی شرماندے تساں، جیں ویلے ذکر مصطفیٰ دی واری آوے، سبحان اللہ آکھو تاں آکھو مولوی سر کھا ڳئے، ساکوں تاں پٹوا ڳئے۔ حالانکہ فائدہ تہاݙا ہے۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا بندہ ہک واری سبحان اللہ آکھ ݙیوے، اللہ پاک اوندی خاطر جنت تے درخت لا ݙیندے۔ آدمی جو وی ہے، جیں دنیا وچ ہے، اماں دے پیٹ وچوں قبر ضرور ویندے۔ مرݨ والا تہاکوں ݙسا کے ڳئے کہ میں ویندا پیاں، میرے بعد تساں وی آوݨے۔ لیکن اساں موت کوں بھل ڳئے ہیں۔ اللہ فرمیندے، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ کہ لیکن قرآن تے پڑھݨ تے کون داد ݙیوے؟ اللہ نے موت حیات کوں پیدا ایں خاطر کیتے کہ تہاکوں جانچاں، تہاکوں پرکھاں، تہاکوں ݙیکھاں، تہاݙے وچوں چنڳے عمل کون کریندا پئے۔ او ݙیکھو اساں کیڑھے چنڳے عمل کریندے پئے ہیں۔ ہر شے دے بارے قیامت والے ݙینہہ پچھا ویسی۔ اوں مال دے بارے پچھا ویسی کہ ݙس اے مال تیکوں اللہ سئیں ݙتا ہم، کنجریں تے خرچ کریندا ہاویں یا میری راہ وچ مال کوں خرچ کریندا ہاویں؟ جیڑھا بندہ اللہ دی راہ وچ اپݨے مال کوں خرچ کریندے، ایں آیت دا شان نزول تاں حضرت عثمان غنی دے اتے، اوندا مال گھٹدا نہیں، اوندا مال ودھدے، سود گھٹدے۔ مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة۔ اللہ دی راہ وچ بندہ ہک خرچ کرے، اللہ 10 دنیا وچ، 70 آخرت ݙے ݙیندے۔ ݙیوے جو رضا الٰہی دی خاطر، بندے دے ݙکھاوے کیتے نہ ݙیوے۔ اللہ فرمیندے، تہاݙی منجھ دی رنگت کالی، چارہ کیڑھا کیڑھا سٹیندے ہو، لیکن اللہ نے اوندے اندر اینجھا مشیناں فٹ کیتن، گوبر علیحدہ، پیشاب علیحدہ تھیندا پئے۔ لیکن جے تساں تھݨے کوں ݙوہیندے ہو، اوندے وچوں تہاݙے کیتے اللہ نے پاک کھیر عطا کر ݙتے۔ سبحان اللہ۔ قرآن۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَّبَنًا سَائِغًا لِّلشَّارِبِينَ۔ کینجھا اللہ پاک نے تہاݙے کیتے پاک ݙودھ عطا کر ݙتے۔ یاد رکھے، اگر کہیں نال تساں نیکی کریسو تاں کوئی تہاݙے نال کریسی۔ هل جزاء الإحسان إلا الإحسان۔ اگر تساں کہیں نال نیکی کریسو تاں کوئی تہاݙے نال کریسی۔ میں آہدا ہاں، شاگرد او چنڳا جیڑھا استاد کوں ݙیکھ تے خوش تھیوے، مقتدی او چنڳا جیڑھا اپݨے امام کوں ݙیکھ تے خوش تھیوے، مرید او چنڳا جیڑھا اپݨے پیر کوں ݙیکھ تے خوش تھیوے، امتی او چنڳا جیڑھا ذکر نبی سݨ تے خوش تھیوے۔ کیونکہ رب خالق ہے، نبی مخلوق ہے، رب رازق ہے، نبی مرزوق ہے، رب طالب ہے، نبی مطلوب ہے، رب محب ہے، نبی محبوب ہے۔ او عاشق حقیقی ہے، اے معشوق ہے۔ او بݨاوݨ والا، نبی بݨݨ والا، او شان ݙیوݨ والا، نبی گھنݨ والا، او مزمل دی کملی ݙیوݨ والا، نبی پاوݨ والا، او مدثر دی چادر ݙیوݨ والا، نبی او چادر وچ گناہگاراں کوں چھپاوݨ والا، او براق بھیڄݨ والا، محمد نوری سواری تے سوار ہووݨ والا، او عرش بݨاوݨ والا، محمد نعلین سمیت جاوݨ والا، او جنت بݨاوݨ والا، نبی ہتھ پکڑ تے گھن تے ونڄݨ والا، او کوثر بݨاوݨ والا، محمد پیاسیں کوں پلاوݨ والا، او دھرتی بݨاوݨ والا، محمد اجڑی دھرتی کوں وساوݨ والا، اوندی مسند عرش اعلیٰ ہے، ایندا تخت مدینہ طیبہ ہے، او احد ہے، اے احمد ہے، او صمد ہے، اے محمد ہے، او رحیم کریم ہے، محمد در یتیم رؤوف الرحیم ہے۔ کہا پیارے جنت میری، مالک تو، کوثر میرا، ساقی تو، کلام میری، ادا تیری، کتاب میری، زبان تیری، ربوبیت میری، ختم نبوت تیری، عبادت میری، سب نبی دے اڳے امامت تیری، تخلیق میری، تقسیم تیری، قدرت میری، رحمت تیری، برکت میری، حرکت تیری، اے خلقت میری تے امت تیری۔ سبحان اللہ۔ اللہ دے نبی کوں امت نال ݙاڈھا پیار ہا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امت دی خاطر زار و قطار روندے ہن۔ یا اللہ، اے میری گناہگار امت ہے، انہیں دی گناہگاری کوں نہ ݙیکھیں، بدکاری کوں نہ ݙیکھیں، میں محمد دی یاری کوں ݙیکھیں۔ اڄ تہاݙی ساݙی شکل کیوں نہیں تبدیل تھیندی پئی؟ جیویں بندہ آہدے میاں تیݙا منہ نہیں، منہ والے دا منہ ہے۔ اللہ آہدے تہاݙا منہ نہیں، اے مدینے والے دا منہ ہے کہ تساں بچے پئے ہو۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ آہستہ آہستہ نعرہ لاؤ کہ مطلب کوئی بمب نہ پھٹ پوے کیتے۔ خدا اور اوندے رسول کوں نہ اوندے کوں بلند کیتا کرو۔ ایہو کجھ سیاسی جلسے والے ٹپ مار مار تے آکھو، واہ سی واہ، فلانا زندہ باد۔ میں تاں سارے ختم ہن، آکھو جو مدینے والا نبی زندہ باد۔ اچا ٻولو۔ ساݙے برادر اکبر، خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری رفیق احمد چشتی تشریف گھن آئے۔ کیونکہ سارا وقت انہیں کوں ݙیوݨے اساں، ایں خاطر کم اساں جو کیتے تاکہ کجھ ڳالھاں انہیں کولوں سݨ گھناں۔ علم ہمیشہ آواز کوں نہ ݙٹھا کرو، قرآن حدیث کوں ݙٹھا کرو۔ آواز تاں کجری دا تھوڑا جیہا کہنی، سݨ سݨ کے ہر پاسے بندہ یہ تھیندے۔ لیکن انہیں کولوں جیڑھا نا قرآن حدیث سݨے اساں، تے تساں حضرات سݨسو، انشاءاللہ مومن دا دل ٹھر پوسی۔ اللہ پاک عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔